بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, video شروع کرݨ توں پہلے ہک ریکویسٹ، ہک منت جیڑھی ایز یوژول ہوندی ہے کہ میرے چینل کوں سبسکرائب کرو چا، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ تے اتھاؤں کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویورز، اڄ دا ولاگ ایں شروع کیتے کہ ٹائم تقریباً تھیندا پئے 12:30 دا۔ میں انتظار کریندی کھڑی ہاں کہ گیس آوے تے میں کھانا وغیرہ بݨاواں۔ ہوں کولوں پہلے میں سوچے چلو ویڈیو بݨا گھناں، اڄ ولاگ شروع کر گھناں، کیونکہ کافی ݙینہہ تہاکوں پتہ ہے ولاگ نہیں بݨایا، ویڈیو نہیں بݨائی۔ ویڈیو کیوں نہیں بݨائی، او وی تہاکوں ݙس ݙیواں کہ میرے پیپر تھیندے پئن فائنلز دے، تے پیپر ہن، پیپر ختم تھی ڳئے ہن۔ ہݨ پیپر ݙے تے گھر آ ڳیاں، گھر آ ڳیاں تے ہݨ 3 مہینے دیاں چھٹیاں، مطلب کوئی کم کینی، فری فری۔ تے ہݨ ولاگ وی ڈیلی آسن انشاءاللہ، لیکن میرے کوں تہاݙی سپورٹ دی، تہاݙے ساتھ دی، تہاݙے پیار دی ٻہوں ضرورت ہے، کیونکہ کافی ݙینہہ توں میں ولاگ نہیں بݨائے۔ تے ہک میرا شوق وی ہے ولاگنگ، تے ضرورت وی ہے۔ صاف ظاہر ہے کوئی وی بندہ ہووے تاں کوئی کم ایویں کینی کریندا بغیر مطلب تے بغیر ضرورت دے۔ پیار دی، محبتیں دی ضرورت ہے۔ تساں میرے چینل کوں سبسکرائب کرو، میری ویڈیوز کوں۔ جی حیدر، آ ڳئے گیس؟ آندی پیاں، آندی پیاں۔ تے میرے کیا آہدی پیاں، میں ڳالھ ہی بھل ڳئی۔ اݙوں حیدر پچھوں سݙیندا پئے کہ گیس آ ڳئی ہے۔ آندی پیاں حیدر۔ تے پہلے میں ویورز کم کر گھناں، باقی حال بعد ݙیندی ہاں۔ تے ڄل تے تہاکوں ݙکھیندی ہاں کہ ہݨ میں پکیندی کیا پئی ہاں۔ پہلے تہاکوں ݙسی ونڄاں کہ سارے گھر دی صفائیاں کیتے می، فرش دھوتے می، فری تھئی کھڑیاں می۔ ول حیدر صاحب نے آکھیا کہ لیئر بریانی ہووے، تے ویندی پیاں ہݨ بریانی پکیساں۔ تہاکوں ݙکھیندی ہاں کہ میں کیا پکیندی پئی ہاں۔ حیدر صاحب نے آکھیا بریانی بݨاوݨی ہے، او وی زیادہ مقدار وچ۔ اے وصل، آلو، دہی، ٹماٹر، سبز مرچاں، ݙو قسم دیاں سبز مرچاں ہن، ہک شملہ، ہک اے بی، اے نیبوئے۔ تے امی کیا کر ڳئے ایݙے؟ اچھا، گوشت ایݙے وچ سٹیا کھڑے۔ تے ایݙوں پاݨی ہے، چاول بوائل کرنے۔ میں بݨیندی پئی ہاں لیئر بریانی۔ تے میرے نال نال رہوائے، ݙکھائے کہ میری بریانی کیویں ہوندی ہے۔ تہاکوں ایندی فائنل لک وی ݙکھیساں۔ اچھا، ایݙوں اے تھوم ملا تے اے کٹݨے۔ کیا کم سارا شروع کیتی کھڑی ہامی تے چولہا لاتھا ہئی اتے۔ تے امی آہدی توں ہی فارمی ککڑ کھڑی، میرے کولوں زیادہ دیر کھڑے تھی تے کوئی کم نہیں تھی سڳدا، عادت جو کینی کم کرݨ دی۔ تے میں اتھاں ہی اپݨی چیئر چائی ہاں، چولہا رکھیم چا تلے تے دیگڑا تلے رکھ تے، تے ہݨ بریانی بݨیندی پئی ہاں۔ تے جلدی جلدی بریانی بݨا گھناں، ملدے سے بریانی بݨاوݨ دے بعد، ول تہاکوں ݙکھیساں کہ بریانی بݨی کیویں، کیونکہ میرے ریسیپی the channel تاں ہے کینا کہ میں تہاکوں نال دے نال ݙکھاواں آندی کہ کیا کیتے می، کیا بݨایا می، کیویں بݨایا می۔ تاں تہاکوں بݨݨ دے بعد فائنل لک ݙکھیساں۔ ویورز، اے بریانی بݨ تے تیار تھی ڳئی ہے۔ ایندی فائنل لک مطلب ڈیکوریٹ کر تے نہیں ݙکھا سڳی، کیونکہ بکھ لڳی ودی ہے زیادہ تے کھویج ڳئے۔ ہݨ میں وی کھا گھناں، تے جیں کھاوݨا ہووے تاں کمنٹ کر تے ݙس ݙیو، نہ تاں میں کھاواں۔ بسم اللہ۔ توں آ کیا جوئی؟ ویورز، کھانا وغیرہ بݨا تے کھا تے ٻہوں تھک ڳئی ہاں میں، ول ویڈیو کوں اینڈ کرݨ the time نہ ملیا ہئی۔ ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 10 دا، تے ویڈیو دا اینڈ کریندے پئے سے۔ اتھاں ہی ملسوں ہک نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ اینڈ which ہک چھوٹی جی ریکویسٹ ول آہدی ہاں کہ میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو۔ تہاݙی مہربانی، تہاݙا پیار ہوسی۔